طاقتاں زوراں دا ہر کسا سکے تا ترس کارے گو عاجزیا تمی عاجزی درخواستاں کنے منظور بوڑ تھی رحمانی گلیا مشاہری زڑتو گو حکمہ تیا شہر جنا حداں زیادہ ہیا سجلا ناڑی ازگرا فرماش دات کو پونانی ذریعہ گوشتی سنگتا شہر بزدار منا دوستیں بیس میں براسی آپتیا تا تیار کمی دوست برادرہ شہر لیک میں بیاری پوئتیا نا وہاں پٹے دا مومل منڈے ہندنی پنجافہ بنیا بعض امیر زادے مرد میں سوڑا کو فیشنو جران چیٹتیا بگڑے کارانی سر لمی دفترہ نندی گیشتریا بی سے میڈی کلب سرے برزا شوقنی زیادہ کو سرجنیا مہینے لکھ کو 40,000 تنخواہ زیری گئے بینکہ حاکمیا تی بنگلو سائگیس ملزلہ برزاں کو مرمرہ بستو سوگویا چلگاں ساڑتیں کولرو اسی جرمنی پکا ڈبلیا نرمگے مالا کملا لینے چرگاں نوکر ڈبٹیا منڈ سورتاں زردیں تنگوی تارے زاموری پھلے گجریا ترا پٹتے پدو اندرہ زڑتے لیفک سے دستانی تریا تی سورتا رب رحمتاں گوڑتا لکھ سمل خان زیادہ ہیا تگو 4 دا ماہ بیس گئے چارج تی دیں بلی تھاراں کروشنیا تی بگڑے بوت جنے منگا نرما رند بندستا ایرکسیا چک گا پنٹا بوتلا بھشن آف دیاں روحاں تسویا سونا من دل پتائی لیوان کندگاں تنگے منا یاد بے بران دم دمیا تمی سین گا نیاما بیت گئے بلٹو چوکے دین دیا شہرہ میمرگا شو سو کئیشتا چو دین دیا شہرہ میمرگا نیج کشگا چیاریں پلوان گٹے تی ہند ہوئے دین دی زندگیا تی ترونگلے دتا میندلا پیڈمنا لیک تو گیر پیلویا تی ریٹ میں جمع داتنگ گھیرا چرگاں برما زہرنیا چھنڈ تو لمبا سگرشتی لٹتی گیوار براوریا تنگوے کانٹو ددا تنگڈندی تھی چھڑکنم ہرش زمبلیا شی بندلو کھاٹ مچ کھیزیاں کو قیمتی ٹکا چاپتیا شیف گے پوزا ٹمک گے پھلی ایرتی والی لچتیا منڈ دھیان کا وشے آل سان چکی بیرواں پھیری استگیا سنا اگر تیر کا کوئی مرد ویات کتا آنگڑ گپت بجلیا جھٹ کی جلدی سیولا دے گیا ہمارے ریکھوں کو پور گیا می شاہری ارزاں آکاں من ہے می سوال می شاہری ارزاں آکاں من ہے تو بل دے ظلمہ ظالمیا تی کند کو وشے بیرواں بند کر تنگ مخا مختا امتیا نیو تی لوڈاں علمہ پیدار نیڈس تی ڈیلا چیرویا گون تی محلے سینگا کرٹیار گے سہاں چکسیا سوڑا ٹھائس کا گورر بین کو گکا بے برا بورا میل تھیا لال جنجوان کے کسانے تھا چما رستنگ جیگا روڈریا نہ دکرا کر دے تی ترپڑا زڑتا اس تو برا سگل ٹچ گئے نہ دکرا کر دے تی ترپڑا زڑتا اس تو نال گئے برا لنگڑیا اس تو نال گئے برا لنگڑیا چو مجنا لیلا جوسرا نشتا دواز ماں پیلویا سمبل مست تو کلی تاری فرش تو امتیا چوکے دا شہ مریدانو وزتا کب تا چر تھڑے ہاں پیاد گیا اے موب تا عشق مزل دراڑے تاولا شاہنوا سوچے کہ نظریے چھڑو پونا کو سیکار کنو شاہنوا سوچے کہ نظریا پال گودا کھولا نہیں دیکھ ڈک کے پیل میں اور میں کاٹ گیا جک کلا مارا وے وجہ چوکے رلکڑے سری سنگتیا ہاں بالکل رلکڑے سری سنگتیا رلکڑے سری سنگتیا 70 سنہ سنگتی بیتے نی 2020 سے پجتیا نے 20 کا میرا خامری دلگیر نے 10 میں رلکڑ رنج تھیا ادار دانا مردوں وکل زیری زرخا میر کو بھی سچے سنگتیا دارگی دو پلواں باور کو تنگواں عزت تور گیا اے موب تنگواں عزت تور گیا شاہ موبتا پٹ بالے نواں سمجھے کہ سٹ تھی اے وٹاوٹیا ادا ددلے روئے فیصلہ بھی گئے اے معاملہ گرانے سوچ دیا موملا شیرویا خبر اس نے کہ پڑھ گئے عشاء کستریا بست گئے چما بوڑ گئے تعلیم ظاہر ہر شے لکھ دیا پاکلا سونا دا حاکمی ججے پرنا سوچا شدانیا ماشاء پور تو مرد یار سینا میر چپریں بزدار پلیا دیر وے تھوسا اندر دھرتی من گے شیرو سربریا اے قابل مرد ہر سا دوست نے بازنی عزت رومتیا 400 بخت ترا خدمتا کشت جند اکلا سا صورتیا ملک تو مڈی بازنی جندا دات رب رحمتیا پدادنا مہمانا بڑے مرد پیل میں شانہ چاکریا تی دعوتاں دیرے ہم سرو کھا گوادرا دیرا بوٹیا ترار سنگتا وڈیرا گلاب دوست نے کہ رئیس ما مرزور سندھڑیا تگو شاہراں سازیاں کو سیاری محفلاں کو نے گشتریا تی برادر دستاں پوئے تو عشق کو معاف تی ذہنہ کوسریا کو چرنے لشکر نے معاف تی ذہنہ کوسریا نی ازگرا میرا پدا ودی منگلا پدا نی منگلا بوجو پدا ودی ازگرا میرا خامریا دار تی سری قاسم مما برو بلا نیٹا چرتیا شہر تو ارضی شاہر اشتا تاولا من دار گالا